बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। Welcome to online Quran lessons. Dear student, in this lesson we will learn the Suratul Zuha and Suratul Nashr in Amma Para. Let's start. Magnify the green letters. All the green letters we will do magnify. Make guna on red sign equal guna sound noon and meme on guna equal to alif. Qalqala in case of qalqala, in case of jazm or waqf on blue sign. On blue sign do qalqala. Qalqala to pronounce static letters with jerk. If you want to join the letters on outline, merge them. Idgham to join two letters with shad. This is the shad sign. Let's start. Bismillahirrahmanirrahim. Suratul Zuha. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يأتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. سورة النشر. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. Thanks. Please like, subscribe and share my channel.